ساڵانێکە چەندین کاری لەم شێوەیە ئەنجام ئەدرێت لە کوردستان و ئەتوانین بڵێین کوردستان دەستی پێکردووە یاخود سینەمای کوردستان دەستپێکێتی ئێستا. بۆ گفتوگۆکردن سەبارەت بە دۆخی سینەمای کوردی ئەم بەیانیە مەسعود عارف میوانی ئێمەیە کە هونەرمەندی سینەماکار لە ستۆدیۆی دهۆکەوە لە دهۆکەوە لەگەڵمان بەشدارە بێت. بەیانیت باش کاک مەسعود، بەو هیوایە کە بەیانێکی پڕ وزەت هەبێت. کاک مەسعود بەوە با دەست پێ بکەین کە ئەوە بینیمان کارێک بۆ کچانی یاخود بۆ دۆخی شنگال بۆ حاڵەتێک لە حاڵەتە زۆرەکانی کچانی شنگال کە بەسەریان هاتووە دەکرێتە فیلمێکی سینەمایی. با بزانین لە کاتێکدا کە هەموو کوردستان بە گشتی بە هەر چوار پارچەکە توانین بڵێین باشترین location ە و باشترین ستۆریەکانی تێدایە، دۆخی سینەمای کوردی لە چ ئاستێکایە؟ بەلێ ڕۆژ باش، بێ گومان سینەما یەک ژ ئالاڤێن هەرە گرنگە د بیاڤێ ژیانێ دا بۆ هەموو جڤاکێن بە تایبەت جڤاکێن وەکو مە کو چەندین دەردەسەری ب سەرێ وان هاتین میناک ئەڤ شەڕێ داعش و ئەڤ چیڕۆکێن هۆیێن ئالۆز کو بۆ دنیایان دەینە دیارکرن. مە گوت وڵاتێ مە کوردستان هەم location ێکێ گەلێکێ بەرزە هەم ژی گەلێک بابەت و چیڕۆک تێدانە. یا پێتڤیت ئەڤ ڕکەدا ئەم ل سەر ژێرخانا ئابوورییا سینەمایێ کار بکەینەڤە و دیسان ڕێکخستنێکێ بخینەت ناڤا کارکرن د بوارێ سینەمایێدا کو ئەڤە بیتە ئەگەر وێ چەندێ ئەم تشێن بێژین دێ مە بەرەڤ پێنگاڤێن گەلەک سەنەهیتر ڤەبەتەڤە کو دگەل هەبوونا کیانەکی مە سینەمایەکا بهێزا سەربەخۆ هەبیتن د ناڤا هەمی دنیایێدا. بەڵێ کاک مەسعود بۆ دۆزی کورد ئەوەندەی کە سیاسەت کار ئەکات ئایا سینەماش ئەتوانێت بە هەمان ئەندازە یاخود بڵێین زیاتر لە سیاسەت ئەتوانێت هونەری حەوتەم کاریگەری هەبێت لەسەر دۆزی کورد و ناساندنی هەموو ئەو جێنۆسایدانەی کە بەسەر کورددا هاتووە هەموو ئەو چیرۆکانەی کە بەسەر کورددا هاتووە؟ گەلەک پرسیارەکە باڵکێشە. جارێکێ ئەم لە ڤیستەڤاڵەکە جیهانی بووین، مە سیاسەتمەدارەکێ کورد دیت کو ڤی سیاسەتمەدارێ کورد گوت گەلەک تشتەکێ سەیرە د ئێک فیلمێ سینەماییدا کار کربوو، ئەو فیلم بۆ نێزیکی 44 وڵاتێن دنیایێ شیا ڤیزێ وەربگریت و سەردانێ بکەت. گوتی ئەڤە نیزیکی 40 ساڵە ئەز د بیاڤێ سیاسەتێدا کار کەم، م نەشیایە ئەز ڤێ سیاسەتێ چار جارا ڤیزێ وەربگرمەڤە. ئەڤە تێتە وێ واتەیێ کو ئەڤروکە کاریگەری و سحرا د ناڤا سینەمایێدا، ئەو هێزا د ناڤا سینەمایێدا ئەم تشێن گەلەک سەنەهی. لێ وەکو مە گوتی چەوا ئەم شڕۆڤە و دیڕاسێ سەر بکەینەڤە، ئەم گەلەک گرنگیێ ب تایبەت ب بوارێ دیکۆمانتاری بدەینەڤە، ئەڤ چیڕۆکێ ب سەرێ نەتەوا مە هاتینەڤە، ئەم ئەڤرۆ ب چاڤکێن کامێرا و ب quality یەکا بەرز دشێین دەنگێ خۆ ڕەنگێ خۆ نیشا هەمی دنیایێ بدەین. بەڵێ کاک مەسعود ئەوەی کە دەزانین مێژووی هەموو سینەما لە جیهانا تەقریبەن بۆ 130 ساڵ لەمەو پێش ئەگەڕێتەوە و هەنگاوێکی زۆر دوور و درێژ نییە بەڵام لەگەڵ ئەوەشا کاریگەریی زۆر تەواوی لەسەر کولتووری وڵاتان هەبووە، تا چەنە سینەمای کوردی ئەتوانێت لەناو ئەو مێژووەی کە سینەما بە گشتی هەیەتی دەست و پەنجەی خۆی نیشان بدات، جێپەنجەی خۆی هەبێت؟ بێگومان ئەوان وڵاتە کارێ کریەڤە، وەکو تە ئاماژە پێ کریەڤە بۆ سەد و تشتەک ساڵە ئەم بەرە خو بدەینێ ئەڤروکە سینەما ل چ ئاستە د ناڤا وان نەتەوا یان د ناڤا وان جڤاکا دا. لەو م دەستپێکێ دا گوت پێتڤیە ئەم کارکرن ل سەر ژێرخانا ئابووریە سینەمایێ بکەین. ئەم کار سەر وێ چەندێ بکەینەڤە ئەم چەوا سینەمایێ بکەینە سازیەک کو ئەڤ سازیە ئەم هەموو دزانین پێتڤیا وێ ب خەرجیێن باش هەیە، پێتڤیا وێ ب location ên berfireh heye. Wate bi kurtasî em bêjîn divêt em pareyekî bi mezê xît nava sînemayê de û rêxistineka baş nava sînemayê de bikeyn û paşî em bêyîn di nava civakê xwe de bazarekî bo vê sînemayê çêkeyneve. Cihê daxê ye ku me pert û bilav kiriye ev tişte. Yanî wate eger em bêjîn jêrxaneka gelek pêz jî niha bite danan bi hemî kabînên hikûmeta Herêma Kurdistanê hatiye kirin, çavdaneka ta radeyekê hebûye. Lê renge rêkxistina me jî bi wê şêwê hêz nebûye we dîsa jî me bazarekê xurt nîne ku em bişêyn van karit xwe di nava wî bazarî de support bikeyn û bikeyne pare ku dubare em kar tê de bikeyne ve bo sînemayê. Bi bo çona min lew evrûke gelek girîng e em cidî pêngavê bo wê çendê pavêjîne ve weku te amaje pê kiriye ve em hemû dizanîn girîngiya sînemayê çend e û em hemû jî dizanîn. Di dîroka sînemayê de ev cengên cîhanî hatîne kirin, bi çavkên kamîra hatîne wênekirin. Ew netewe evrike şanaz in bi wê dîroka wan a bi xwe çêkiriye ve. Lê em di tecruba xwe sîh saliya vê re jî de bijîn, ta niha min pêngavê bi wî rengî cidî nedîtîne. Ez hêvî dikem pêngavên cidîtir bêne havêtin ji ber ku babetê sînemayê babeteke gelekî hestiyar û giring û û yê mezin e. باشە کاک مەسعود ئەوەی کە ئێمە لەبارەی هونەری حەوتەمەوە ئەیزانین سینەما ڕەنگە گلەیی زۆربەی زۆری دەرهێنەرەکان وانەی کە لە بواری سینەما بە شێوەیەکی ئەکادمی ئەخوێنن گلەییان بودجە بێت کە بودجەیەکی زۆر زۆری ئەوێت بە ملیۆنەها دۆلاری ئەوێت بۆی کە تۆ ئەتەوێت دووبارە ژیانێک زینوو بکەیتەوە باسی چیرۆکێک بکەیت بەڵام لەگەڵ ئەوەی کە بودجە کێشەیە ڕەنگە لە کوردستان بۆ ئەو بابەتە لەگەڵ ئەوەشا تا چەندە هاوڵاتیان گرنگیان بە سینەما نەداوە ئەگەر ئێمە بۆ نمونە 80 ملیۆن کەس بووینایە ڕەنگە گەر فلیمێکمان بکردایە 4 ملیۆن کەس بیبینیایە بە فرۆشتنی بلیتەکانی زۆر زۆر زیاتر بودجەیەکی باشتریشی هەبوایە تا چەندە ئەتوانین بڵێین ئەم کێشەیە تەنیا نەکەوتۆتە ئەستۆی حکوومەت، بەڵکو خەڵکی خۆشمان گرنگی بە سینەما و بینینی فیلمی کوردی نادا. بەلێ، مە بۆچی بەحسە ڤان هەرسێ خاڵە کرەڤە، ئاماژە کرنامە پێ چەندە کو وەختان بێژین ئەو پارەێ زەبەلاح یان ئەو بودجە گەلەک مەزن فیلمەکی بێتە مەزاختن، مەبەستا مژ ڕێکخستنێ ئەڤەیە کو بەری وێ چەندین پێنگاف هەنە. پێنگاف ئەون کو تو چەوا دەستپێکێ دا چیڕۆکێکا هێژا و چیڕۆکێکا باش بینی، بەریا وێ کورتیا ڤێ چیڕۆکێ چیە، پاشینکێ دانانە سیناریۆیەکا باش بۆ ڤی کاری، پاشی هێدی هێدی پارە لێ بێنە مەزاختن، بڕێیا هەبوونا کۆمپانیایەکا باش. ئەگەر ئەم ڤێ بەراورد کەینەڤە ڕاستە، چونکە مە کارێ سینەمایێ گەلەک بەرفرەه نەکریە، مە نەشیایە ئەم بینەرەکی سینەمایێ ژی یێ باش چێکەینەڤە. لێ بەراوردی دگەل هەبوونا دەهان کۆمپانیێن خودان پارە و سەرمایە و سەرمایەداری ڤی وڵاتی دا پێتڤیە ئەڤە هەمیل کولتوری خو بنە خودان. ئەڤ کۆمپانیە جدی بیر وێ چەندێ بکەنەڤە ئەم حەتا نوکە بوچی نەبووینە خودانێت خو هەبوونا کۆمپانیایەکا سینەماییا تایبەتمەند. مەبەستا من ژێرخان یا ئابووری ئەڤەیە کو ئەم بشێین پارەیەکی ژ ڤان کۆمپانیا بینین بخینەت ناڤا ڤی بیاڤێ گرنگ دا چونکە هەمی دنیایێ وسایە. دیسا ژی li ser em bêjîn dezgehên ragihandinê em li ser wan sapî nebe ku li hunerê xwe yê kurdî bibine xudan, li çîrokên xwe bibine xudan. Li şîna em biçîn bo nimûne çi ev zincîrin dublaçkirî bin yan ev fîlmê sînemayî yên welatên biyanî bînîn, em xwe bi xwe di nava xwe de wekû dezgehên ragihandinê cext li ser wê çendê bête kirin. Sale salane budceyeka taybet bête destnîşankirin ku ev kare pê bête encamdan. Ber wê jî de rast e wexta tu pêngavekê pavê jî bijî fîlmekê sînemayî ez diçêkem nêzîkî 40 melyon dolar e yan 20 melyon dolar e lê biçî gelek e. Lê eger hat û me berî wê rêxistineka baş kiribît ez bawer dikem dê dîtin ya zelal bît ku tu dişêy bi sanahî wî parey dubare zivrîneve di nava wê kompanyayê de û hosa temwîla xwe dete birêvebirin. بەڵێ زۆر سپاس دەکەین مەسعود عارف هونەرمەندی سینەماکار کە لە دهۆکەوە لەگەڵمان بوویت بەو هیوایەی کە هونەری حەوتەم هەم وەکو ژێرخانێکی ئابووری و هەم وەکو بەرەوپێشچوونی دۆزی کورد زیاتر لە جیهاندا بناسێنرێت و بتوانێت خزمەت بە گەلی کورد بکات ئەم بەیانیە لەگەڵمان بووی سپاست دەکەم.